comme prévu, المولودية تروحوا يرى الباس comme prévu. كيسيدني على فيديو نيادان c'est du pipeau, c'est que du blabla. Y a rien de sérieux, y a rien de strict. C'est la corruption euh, en direct. La corruption en direct est télévisée. المولودية كراسين تروازيام تلعب لا ليغ دي شامبيون. الصيف كراسين دوزيام تلعب لا ليغ دي شامبيون. أي غير parce que la FAF décide sous une loi de placer le Mouloudia deuxième, Stef troisième. Pourquoi la FAF a fait cette loi? Parce que le Mouloudia menaçait la FAF à le pass pour l'arrêt irrégulier et irréglementaire en la saison. Terminer la saison avec sans reléguer des clubs, c'est irréglementaire. J'aurais gagné et des suspendus à coup de football algérien. Donc la FAF elle a décidé de donner la deuxième place en Mouloudia. Au lieu de نكمل la saison, c'est une bonne. قلعة déjà hors la loi. نكمل au moins la saison. Et après on va aller خط. C'est une fois c'est une fois c'est une loi, c'est rapide. 2 minutes, tap. Mouloudia deuxième. Donc المولودية أين كهضر أين كهضر الماسني ديريكتور إكزيكوتيف l'investisseur مولودية أين كهضر la FAF la loi la FAF كاينة كاع on va partir au TAS on connaît c'est le مولودية et tout on est un grand club فريق الثورة مازال فريق الثورة نورمالمون خدمت les politiciens كذا يعني قدران صرصاص تخدم ناس وبالو ثورة يقول بالو بالك تسكلي خن كان يس باليستين لعبنا بالو يسن الناس داوم لانديبوندونس دو بوت ماركيم دو بوت داوم لانديبوندون دونك ابرا انا كيهضر يظل لي يفقد لا ديكلاراسيون يخدم لا ديكلاراسيون الناس اون سيكسكوز دي بروبو كون ا توني c'était dans une période d'énervement, on n'était pas d'accord pour l'arrêt de la saison. On respecte les déclarations et et toutes les décisions prises par la FAF. On respecte. Mais ثورة التور نصطيف تخدم ديال لي موناس تروح على الطاس تروح على لافاف كوم دابيتود اباريت ملال اباريت لوسما اباريت بوكو د كلام خمنا كل مثني رحنا للطاس دونك لا فاف اش غتخدم الفا كل يوم نستفك طاح الحقيقه تسكاليفيا كل زيكيب على كومبيتيسيون افريكان معاك شاك كل زيكيب كو سنتفك لا كوربسيون ادي ليميت معناوي كيني فغانو تسعوي على ليميت فغانا كان ديسيدي مثني تخدم دونك ستيفن كان سيدنا بول المولودية ني راه باوطاج ستيف انت اللي جيرون باوطاج ستيف ما ils vont pas se contenter de quelque chose soit c'est la coupe de la CAF اسند ساعنا الدوسي فلاس ديجا ستيف افون ديجا لا بيريود دو كونفينمون ساعنا الدوسي فلاس دي مقار حلايفيا ايتو لا ديميسيون بودا كان ستيف ساعنا الدوسي فلاس دي مقار مليح. Donc même des dirigeants qu'est-ce qu'ils ont déclaré la décision la FAF c'est du racisme et du régionalisme même les décisions يقولوا donc ترى نرجو بالك تدفع على حاجة parce que la situation اللي نتوري كثيرة c'est du grand n'importe quoi puis c'est de la corruption mais c'est grave et pour une fois نوري بلي مشيتي الدنيا si c'était pour l'intérêt du football algérien ماذا الفوتبول الجيريان ثني غاضن ماذا السبور الجيريان ثني غاضن اكو لي ديريجون اكو لي جوار اكو لي بريزيدون دو كلوب اكو لي ممبر دو بيرو فيدرال لا فوتي كو تجيرين سبور كو ديميسيونين اوكو هذيك فو البروفيسيوناليزم كايني راه البروفيسيوناليزم قلت كذا هذيك فون غير على الاماتوريزم ماذا الفوتبول الجيري مي ماشي الانتري الفوتبول حتى تسند لي ميكرو تسند لي بلاطو تيلي l'intérêt du football algérien. أكو لي بريزيدون دو كلوب نو سي l'intérêt de leur club leurs propres intérêts تحويسن
سي لور بروبر زانتيري يتحوسن على الانتيري دو فوتبول الجيريان. هيجيني فان دايور سيني ما ثوالد وين كو يهضر خير لاك لا بريس علي بن شيخ طول طون يحرصا غيد الى قاغري يقلينا بالو الى قاغري يقلينا الفوتبول الى قاغري يقلينا وكي الى قاغري يقلينا وكي واخ كان والي ما ديه هضر في لافيرا كيني في لوبسيون كي بلاسين مولوديا دوزيام بلاسين ستيف تروازيام راه كو ستيف كلاسين دوزيام موين تدادي شنو فاناس ديال القانون شنو فاناس ديال العفسه واخ كان ما ديه هضر في شغل كاينين دي هضره في شغل كاين باسكو سا جو با افيك سي لان دي زانتيرينوس تا تحوس لي زانتيرينوس اسفكن اون سوم دارجون سينو تهضر في الكلوب باقي ما يهضرش في الكلوب ني داكي تروح تموت باسكو اي غار تاكل ني بريزيدون لافافي غار تاكل ني بريزيدون ديك الكلوب غار تاكل نعاونتي دا خاطر الشاب تاكل فوكون كومبران ان نيمبورت كي كثورة اذا قلت نطف نيمبورت كيل بيرسون نرقم كان نزتشينا كان نجيو نمبيرو في الدراري اللي ياكل ولا تنسى سي جينيتيك. انا وريني كيف كان الله